علیکم دوستای محترم، امید که جور باشین، خوش باشین. شمو ره خوش آمدید موگم دوباره در یک نو ویدیو از مری‌آباد. دوستای محترم، امروز است دوشنبه، یالی ما رایی یم طرف هزاره تاون و امی وقت استم ما در سر خاگاه هزاره قبرستان استم، مری‌آباد. رایی یم دیگه ازینجی بری شمو ویدیو کده طرف هزاره تاون. دیگه بوری که است، کاروان هم که است دیشو یا پریشو پس آمده که از خاطری که سیلاب شده، راه خراب شده، پس آمده. اگر نرفته دیشو، خو بوری اونا ره هم شمو ره نشان میدیم دیگه بستای شی. دیگه قد از مو قاطی قاطی باشین دوستای محترم. ویدیو ره اگر لایک نکدین، امی آلی یک لایک کنین. تشکر. دیگه اینی هم است ویو خوبصورت. اگر ویدیو ره امی آلی مینگرنین، برای اموات خو، برای کل امزی اموات یک سوره فاتحه بخوانین، انشاءالله که ثواب داره. اینه دیگه ما ده بله موترسایکل رایی استم دیگه دوستا، قد از مو قاطی باشین. خب دوستای محترم، ای است رود هزاره قبرستان و شمو امی آلی که در ویدیو ره مینگرنین، چند سال بعد که است ای رود یا امی هزاره قبرستان شمو اوش کدین دیگه. حتما ده کامنت کن برای ما. و یالی هم که است امو طرف پیش استادیوم رایی استه، چون بستا هم اینجی استه دیگه. توخ کنین که زایرین چیقس زیاد چی استه و نیسته، رفتن نرفتن، چون دیروز خیلی زیاد احتجاج داشتک. از خاطر ازی که موگفت حکومت باید مو ره که اجازه بیده، مو بوری رای مو ره جور کنن. یکم ازی پل که استه سیل آمدد که استه، او بردد دیگه امو خاگا ره. از او خاطر بستای کلان کلان تیر شدو شی بری شی مشکل بود. از او خاطر که استه اینا ره پس آوردن ده امینجی مری‌آباد. و اینال هم که شمو مینگرنین بستا استه، اینال تا پیش بوری توخ کنین تا دبل رود ره که چقدر زیاد بسته استه و نیسته. بیننده ویدیو باشین دوستا. خب دوستای محترم که مینگرین، امی آل مو ده پیش موسی کالج استه، ترکتر والا درو رایی دیگه. ما هم از پس پشت شی امیتر آسته آسته. بور توخ کنین که کاروان که استه استن یا نیستن، یعنی چی خو معلوم موشه درو. اینالی تا پیش رو بوری توخ کنین که چی حالات استه. شمو بیننده ویدیو باشین دوستا، همیتر توخ کنین که از کوچه ها و از گلی های مری‌آباد کونه یادا و خاطرا شی هم تازه شنه و امی رقم بستا هم که استه دیگه کم کم همیتر معلوم موشه و بسیار زیاد رش کش استه. امی ټایم بله هوټل والا، بله چای والا، دیگه ده مسجد، ده امام باره، امی جایا که استه زایرین استه ماشاءالله. دیگه بسیار به تعداد زیاد امدن، بسیار قدر امدن رهی طرفی کربلا. دیگه خداوند اینا را زیارتایش قبول کنه، خداوند نصیب از ما و شما هم کنه. انشالله یک وقت شونه که ما و شما هم همیتر ده زیارت کربلا بوریم دیگه. خب دوستا، اینی استه سلیکت دیگه. زایرین هم کم کم دیده موشه. همیتر سر صبحگاه استه، ساعت 8 بجه. من رهیم هزاره تاون، یک کم کاری ضرور استه دیگه. شما همیتر برای شما من یک ریزه ویدیو جور کدم دیگه که امو کونه و یادا و خاطرات شمو امزی رود و امزی سرکا که استه تازه شنه دیگه. اینالی هم استه مو ده بله دبل رود طرف تامر رهی‌ایم دیگه. شما همیتر بیننده ویدیو باشین قد از من. دوستا، همیتر که مینگرین اینال رسیده مو ده فرش پاینت دیگه. فرش پاینت یک جایی برای چای و چای، مطلب برای آوتینگ استن و اینجی گریج موتر زیاد استه و پیشین بعد از، مطلب پیشین دیگه، پیشین بعد تا چند بجه شاو ره اینجی بسیار رش کش موشه دیگه. زیادترا مایه لودو بازی نه، زیادترا چای موخوره، زیادترا قد انډوالا و دوستای خو همیجی مایه یک بندار مونن میشین دیگه. بسیار جای امن استه دیگه. خب دوستای محترم، که مینگرین ما ده جناح رود پیش امزی تاکسی استند که استه بسیار مشهور استه، از اینجی رهی طرف هزاره تاون دیگه. اینتر که بوری پیش پیش لیاقت پارک میرسه، از او بعد GPO آفیس یا که استه پست، پاکستان پست آفیس که استه موگه، بس میرسه. امیتر رهی دیگه، شما بیننده ویدیو باشین. پیش پیش رفته پول بینظیر میرسه دیگه. ماشاءالله بسیار رش کش استه. امیتر که شما مینگرین دروینه بازار، ای رو دروی ما که مینگرین پارک استه، لیاقت پارک دیگه. امیال موری سر چوک، از چوک دور خوردی ده او طرف دیگه دفتر GPO آفیس استه دیگه. کسایی که اگر از طرف گوگل، کسایی که مثلا یوتیوب درن، یوتیوب میچلانه دیگه، امو لیتر که مایه یا امو خط که مایه یا امو کد که استه، از طرف گوگل که مایه، انمینجی مایه. از اینجی که استه باز امو پستمینا که استه تقسیم مونه هر کس ده علاقه شی دیگه. یعنی دست راست ما که مینگرین اینجی پست آفیس استه. هر کس که مثلا اگر گوگل ادسنس شی امدنی باشه، ده انمینجی مایه. از مری‌آباد والا، از بروری والا، از هزاره تاون والا، او بس دمونجی، دمو هزاره تاون دمونجی مایه دیگه. دوستا، امی شما مینگرین جناح رود استه. یعنی هم دوستا نزدیک شده دیگه اینال ده پول بینظیر. ماشاءالله بسیار رش کش استه. اینه بینگرین شما درو سر صبح 8 بجه، زیادترا که استه طرف دفتر موره، طرف کاروبار خو موره و ما هم که استه امیتر طرف هزاره تاون راییم دیگه. اینه پل هم شروع شد بخیر. بیننده باشین، بزرگترین پل د بین کویته امی پل است، پل بینظیر. خب دوستای محترم، که شمو مینگرین، مو که استه بله پل اسپینی رود استه، طرف هزاره تاون رایی دیگه. امی که شمو بینگرین و دست چپ ما اینجا یک هاسپیتال استه، یک هاسپیتال استه اینجا دیگه. اینی دبل رود استه، او طرف شی هم رود استه، ای طرف شی هم رود استه. از اینجا طرف هزاره تاون موره و طرف جبل نور و امی جایا که استه در او رایی استه دیگه. و اینجی گنج هم استه، مثلا گوسفند، بوز، امی چیزا که استه، گاو سودا موشه. خب دوستای محترم، بیننده ویدیو باشین امیتر. خب دوستای محترم، اینه بله چوک رسیدیم. طرف بالا هم که بوری جبل نور موشه و طرف تا که بوری رود بولان است دیگه. یعنی امی بالکل مشهور در نام رود بولان یاد موشه دیگه. امیتر پیش پیش بوری بولان هاسپیتال میرسه و امیتر کم پیش که بوری اینالی باز مو طرف دست راست کل موشی دیگه. اینجی A1 City میرسه دیگه. رود A1 City بسیار مشهور است اینجی، رود A1 City که از ای بعد که استه هزاره تاون داخل موشه دیگه. اینه مو از اینجی طرف A1 City رفته دیگه. اینمی گلی ره که مینگرین تا آخر در نام A1 City یاد موشه و از او بعد که استه هزاره تاون یاد موشه دیگه. چون اینجی چک پوست FC بوده، از ای خاطر ما کمره را تا کدم و از ای بعد که استه شما مینگرین درو که گلی A1 City دیگه. ماشاءالله خوب رشکش استه. خب دوستای محترم، امی که شما مینگرین ای گلی بسیار مشهور است د نام هاسپیتال امام خمینی، بسیار مشهور است و اینی مرتکه هم بسیار قدیم مرتکه است که در این شیشته، بیچاره معیوب است دیگه دمزی گلی همیشه هسته دیگه. هر وقت که هزاره تاون بوری یا از هزاره تاون طرف مری‌آباد بایی یا بازار، ای بنده خدا میشیشته. و د دستی راست ما که مینگرین هسپتال استه، هسپتال د نامی هسپتال امام خمینی دیگه. شمو میتر بیننده باشین، علاقه هزاره تاون استه. بز امیتر پیش بوری روڈ علی‌آباد میرسه و اډه سوزوکی، اډه سوزوکی های دایدایی اگر د یاد شی منده باشد هم که استه دمزی ویدیو استه. انشالله که استه تا آخر بیننده باشین، او را موش مونین دیگه. خوب دوستا، ای که استه روڈ علی‌آباد استه، بسیار مشهور، معروف د بین هزاره تاون، بسیار پر از شلوغ دمینجا استه زیادتر دیگه. خوب خوب دکانا دمینجا استه دیگه. مو مین روڈ یا مو مین سرک هزاره تاون یک سرکای شی امی استه، سرک د نام روڈ علی‌آباد یاد موشه دیگه. دوستای محترم، بیننده باشین، یالی موری د استاپ سوزوکیا، یعنی سوزوکیا یک طرف مری‌آباد میان دیگه. از اینجا هم شمو حتما خاطرات دارین دیگه، مو خاطرات شمو تازه شنه قد امزی ویدیو. خوب دوستای محترم، رو درو که مینگرین اډه سوزوکیا رسید بخیر دیگه. اینجا شمو که استه حتما کسایی که د مری‌آباد یا هزاره تاون کویټه که شیشتن از این خاطرات داره. ای اډه سوزوکیا تیر شدیم، رو دروی که استه کارخانه آیین دیگه، بیلدنگ که استه د اینجی بسیار مشهور استه. د اینجی تاکسی استند استه، استاپ تاکسی ها استه و امیتر دیگه امینجی ویدیو ختم موشه. دوستای محترم، تا دیگه ویدیو ویلوگ، خدا یار و نگهدار شمو. خیال خو بیلین و خیال صحت خو رم بیلین. اگر لایک نکدین ویدیو را، حتما یک لایک کنین. تشکر، با امید دیدار.